جی، ضلع صحبت پور کے ضلعی ہیڈ کوارٹر میں بارش کے بعد تمام گلی محلوں میں پانی جمع ہے۔ پانی جمع ہونے کی وجہ سے لوگوں کو شدید دشواریوں کا سامنا کرنا پڑ رہا ہے۔ میں آپ کو یہ بتاتا چلوں کہ ضلع صحبت پور میں جو پانی ہے، پانی کے جمع ہونے کی وجہ سے ابھی جو ہے نا بیماریاں پھیلنے لگی ہیں، جس کی وجہ سے صحبت پور کے شہری اذیت میں مبتلا ہے، مگر ضلعی انتظامیہ کی جانب سے اس پانی کو نکالنے کے لیے خاطر خواہ اقدامات نہیں کیے جا رہے ہیں۔ آئیے صحبت پور کے شہریوں سے معلوم کرتے ہیں کہ صحبت پور کے شہر کے گلی محلوں اور گھروں میں پانی جمع ہونے کے حوالے سے ان کو کتنے حد تک مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے۔ ضلع صحبت پور ۾ سيلاب جڏهن آختا ۾ لوگ ۽ اندر آف داخل ہیں، تو اڃا تائين ضلعي انتظاميه ڪوئي به جيڪو اسي نه مين گورا آختا اچي نه۔ حالانڪه ما هوان گو روغا به اسوں ڀئي مين لوگ ۽ اندر آف اوشتادي، اشي برائي مهرباني کڻي مين آفا ڪشائي مين بوجلا ۽ چک جيڪو اسي نه اي آف ۽ اندر پيدو الرجي بيماري ڪشتن تش۔ ميونسپل ڪاميٽي به جيڪو اسي نه هاوان به هاوان کنگي ۽ مين ضلع صحبت پور حالانڪه ڊي ايڇ ڪيو اسپتال همشي به ڪوئي جيڪو اسي نه همن کي ڪوئي رليف مار ملگا اچي نستي۔ هرچي ڪه ڊاڪٽرن صاحب هرچي ڪه استا هوا لوگان ڇٽي ۽ چکا گذارگا، حالانڪه ايندر جيڪو اسي نرسنگ يا ويڪسينيٽر ڪار کنگي ته ٺيڪ، نه ته ڪوئي ڪار نستي۔ اي صحبت پور آف آگن مين لوگ ۽ اندر آف ہیں تو مان پرزور وزير اعليٰ سرفراز بگٽي مطالبه کنگو ڪه جيڪو اسي نه مين اشي بارو ۾ جيڪو اسي نه ايڪشن زيري اور اشي فل فور ڪارروائي ڪت۔ جي. گورنمينٽ پاڻي ڪڍي، صحبت پور ڪن ٿي ويا، چمڙي جا بيماري، ٻال ٻچي بيمار ٿيندي پئن، روڊين تي ٻيٺي هون، مهرباني ڪرو ساڏي پاڻي ٻاڻي نڪلي، بيماري ڪني بچون، اسين ننگ نياڻي روڊين دي اتي پئن، مهرباني ڪرو، قرب ڪري ساڏي پاڻي اهو ڪڍي گورنمينٽ، تون لک ٿوري ٿي ته نه مسڪين دعا ڪري صبح. چمڙي جي بيماري پئي ٿيندي، اسان جي ٻال بيمار پئي ٿيندين. تعاون ڪرو اسان نال، او اسان نال تعاون ڪرو، اسان جو اهو پاڻي نڪل وڃي، مهرباني تو سڄي سرڪار جي مهرباني، اسان نال وڏا تعاون اهو ڪرين ڪه اسان جو پاڻي نڪلي، بس اها اسان جي وڏي کان وڏي گذارش آهي. پاڻي جو ٿيندا پيا ته پاڻي سان ساڏي ٻچي بيمار پئي ٿيندين، چمڙي جي بيماري پئي ٿيندي، رات جا مڇر پئي وڍدين. اهو اسان نال مهرباني ڪري سرڪار ڪه ساڏا پاڻي نڪري ته اسان کي جاء وڏي ٿي وڃي ته اسان خوشحال ٻهون. جی، صحبت پور کے شہریوں نے وزیر اعلیٰ بلوچستان، کمشنر نصیر آباد، ڈپٹی کمشنر صحبت پور سے مطالبہ کیا ہے کہ وہ فوری طور پر بارشوں کے پانی سے ڈیمیج ہونے والے گھروں کے افراد کو ریلیف فراہم کر کے ان کے گھروں کا پانی فوری طور پر نکلوا کر ان کو ریلیف فراہم کیا جائے تاکہ وہ خوشی خوشی اپنے گھروں میں رہ سکیں۔ کیمرہ ٹیم کے ہمراہ سردار بنگلزئی، وش نیوز، صحبت پور۔